سلام زخبركم تخاتلتي مدب سبورت سينما سمرة أبز زلخمو سلام انتعنان انداتمننا نلومي فليز بلا تحستو مدب سبورتينا حيزنا لكم قريب نازلنا نز مدب زي لايك بمقبار كتكاتلو بخبري ان عدمنا ابناي لومي فليز بلا تحستو مدب سبورت كساب مودات از مدب بمكتتال مسانا كتحبرو بخبري نعدم أب كعس أجر علم حد جزية كمبرك إزماتو بتهوبو من بقعتو من نسأوتا حد يشترقوم زهبو كواخبتي يبارك يوم ليليان مالت بنايلم دي متسوعية ليلي يوحانس دما حانت خابتوم أبز عود سبورتزي ببرهان كإلتا زعبل لازلوا كوخوبيا قعزوها كاب فقر سبورت زعسلو سدرابيتيو تبقيسو أبل علك لتا أهاقرات زتزرقح بتسفان بعوت نستملأ مسات تاريخيو اتنقوس كعس أجر علم ليونيل ميسي حانت خابتن أب كعسو أجري متأي ولدو زمرحة عسر تتساوتي تباهيلا ممرات أدما نزهياو حق زي زراقود جبت يوم ليليان دانيال يوحانس كساب حجي زلو تاريخي وتا بعلت عسر تخلت سنة كل تشحن شوعتن أب سبرينغفيلد فيرجينيا حبرات منغستات أمريكا يوزي جمر ولدا أتو دانيال يوحانسن ويزارو سمهار بخرج يونن أب زحادر فغري كعسو أجري كابتي أب دوموم سرت ورشا زمنج أويو زي سبورتاو توفيت بفلاي كاب وغن ولاديتا عميق تاريخاوي مسرت اللوام أبو حقوة مالت أبو ويزارو سمهار أتو بخرج يون قبر هيوات حد خابتو ماب تاريخ كعسو أجري إيرتران إيتيبيان زبرهو زنبرو كواخبتيو أتو بخرج يون نايشعو هاقراويت غانتا إيتيبيا وكيلو أب وانش هاقرات أفريقا شحن شعات ميتن سوسان شمونتن تساتيفو أبزي كنستو علولو زقبانا جن أبو حقو ليلي مالت بخرج يون إيتيبياوي سلزخوني كونن نغانتا إيتيبيا وكيلو تتساويتو نسو بهاجرو إيرترا زخور إيرتراويو يقداس أبتك زيتي إيرترا أبتحتج أقواني سرعات إيتيبيا سلزنبرت كلهم سبورتاويان إيرتراويان كيف تون هاجراويت غانتا إيتيبيا يوم زوكلو نيرم أب لعلي آيفوري كوست نيتيبيا عود زرقاقت التاريخاوي تشوتو بممزقابو دما يذكر زي أب دم سرت ورشازي نيليلي كابن سنتا جميرة أب كعصو أغرين خطوفة فولي درخيت كوين وايوم أبتي أب فيرجينيا زنبرا غزوم أبوان تحتواي كفلي ناي غزوم مالت بيزمنت ناب نيشتي ناي وشت غزا متساوتي كعصو أغري مالت إندور بيتش بمغيار ليلي مسكلت عبيتي أحواتا آيتانن جيدنن كإلتا اتمعبللو مدرخ فتيرولا أب منغوزوم بفقر سبورت تأساسورو أحوات زنبرا وددر نتتفوتراوي توهوبا بتغات كمتهانسو غير وايو اتسدرابيتاوي دقافن ورشان نايتا سدرابيت مسرت نايتي كساب حجبت حتو زلا عوتيوم أب عسراي عمت عدمئة هيوت نيليلن نسدران حدش معراف كفتت اللوم بسنكي سراح أبقى سدرابيتها كاب أمريكا ناب هولاند تساقاقرو زي أب قعزو سبورتاوي هيوت ليلي حدا كابتوم زعبي لوطتات زمت فتس أميو أب هولاند هاقرناي توتال فوتبول ليلي نفلما قزي أب غانتا دك تبعتيات تسنبيرا زي مستوم بأكلاوي بقعات زتأنكرو دك تبعتيوم متسواتا نبقعتا أب حاوي كم متباسي نيرو أب حاتير قزي بفلوي كإلت كعسو مقوتتاران بزدنق نايت أوتا ترئيتان بزاقرم بسلت عين بوزحات كتسحب جمرت توهو بقدما كابي عينتنا يتعباي كلب هولاند زخونت آياكس أمستردام كخوال أي كالن أب 13 عامت عدميان أب أكادامي آياكس تتنبرت دحر خلت عامت راي أب ورح ميازيا كلتشعن إسران سلستان أب 15 عامت عدميا نسلست عامت زتنحناي بروفيشنال وعل بمفرام أب تاريخ دك أنستيو كلب آياكس زناست بروفيشنال تتقواتيت كتكون بمخالات تاريخ سريحة يام مس آياكس جمرتو بروفيشنال هيوت بقطبت فرق فري ترايو ليلي كاب تسفا زلوا من إسي ناب حانتي كاب كندي تسلفت نايتا غانتا تغيرت أب علت 15 حدار كلتشعن إسران سلستان أنصارتا حيال غانتا باريس سينت جيرمين ليلي أب 16 عامت عدمية نايفل ما أزنبرة تسلافيت بمخان ناب ميدا آتوت بزدما أب تاريخ چامبيونز ليج دك أنستيو أب مدب زورياز تسلفت زناست تساواتيت بمخان عبي تاريخ أمزقبت أبت مدرختي زرآيتو بسلتن هداءتن نبوزحات تعذبتي أقرميو
ኣብ መወዳእታ ዓመተ ጸወታ 2023-24 ኣብ ሊግ ሆላንድ ብዘርአየቶ ዘደንቕ ብቕዓት እቲ ፍሉጥ ናይ ዮሃን ክራይፍ ሽልማት ተስፋ ዘለዎ ተውህቦ ዝበሃል ዓቢ ሽልማት ተሸላሚት ኮነት። እዚ ሽልማት ኣብ ሆላንድ ንዝበለጸ መንእሰይ ተጻዋታይ ዝወሃብ ኮይኑ ከም በዓል ማቲያስ ደሊግት ፍሬንክ ደዩንግን ዝኣመሰሉ ዓበይቲ ተጻወቲ ተሸሊሞም እዮም። ሊሊ ኤርትራዊ መበቆል ዘለዋ ኣሜሪካዊት እኳ እንተኾነት ምስ ሓፈሻዊ እዋናዊ መነባብሮኣ ኣብ ግምት ብምእታው ክሳብ ሕጂ ንዓዲ ልደታ ዝኾነት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ክትውክል እያ ወሲና። እቲ ጻውዒት ካብ ሃገራዊት ጋንታ ኣሜሪካ ካብ ዝበጽሓ ድማ ነዊሕ ኣይጸንሐን። ኣብ ዕለት 4 ሰነ 2024 ኣብ ናይ ምሕዝነት ግጥም ኣንጻር ደቡብ ኮርያ ንፈለማ ግዜ ኣብ መበል 76 ደቂቕ ተቐይራ ናብ ሜዳ ኣተወት። ልክዕ 7 ደቓይቕ ጥራይ ምስ ተጻወተት ድማ ኣብ መበል 82 ደቂቕ ብዘደንቕ ብቕዓት ንኣሜሪካ ናይ መጀመርያ ጎላ ኣመዝገበት። በዛ ጎል እዚኣ ኣብ 16 ዓመትን 358 መዓልትን ዕድሚኣ ኣብ ታሪኽ ሃገራዊት ጋንታ ደቂ ኣንስትዮ ኣሜሪካ ካብተን ዝነኣሳ ተባሂላ ሳልሰይቲ ተጻዋቲት ክትከውን ክኢላ እያ። ድሕርቲ ምስ ኣያክስ ዘመዝገበቶ ታሪኻዊ ዓወታት ኣብ ሓምለ 2024 ሊሊ ናብታ ኣብ ዓለም ኣብ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ብዓወታታ እትፍለጥ ሓያል ክለብ ፈረንሳ ኦሎምፒክ ሊዮን ተሰጋገረት። እዚ መስርሕ ምስግጋር እዚ ኣብ ሞያዊ ህይወታ ሓድሽ ምዕራፍ ከም ዝኸፈተ ዘመልክት እዩ። ልክዕ ከም ልማዳ ኣብቲ ምስ ሊዮን ዝተሰለፈቶ ናይ መጀመርያ ጸወታ እውን ሸቶ ብምምዝጋብ ጽልዋኣ ብኡንብኡ ከተርኢ በቂዓ እያ። እቲ ዕዉት ዝመስል ዝነበረ ጉዕዞኣ ግን በዚ ኣየብቅዐን። ኣብ ዝቐረበ እዋን ሊዮነል መሲ ምስ ኩባንያ ኣዲዳስ ብምትሕብባር ኣብ ዝጀመሮ ሜሲ ፕላስ 10 ሲዝን 2 ዝተሰመየ ወፍሪ ንሊሊ ዮሃንስ ከም ሓንቲ ካብተን ንመጻኢ ኩዕሶ እግሪ ዝመርሓ 10 ተስፋ ዘለዎን ተጻወቲ ምምራጹ ኣብ ዓለም ለኻዊ ደረጃ ዘለዋ ኣፍልጦ ኣዕዚዝዎ ይርከብ። ሊሊ ዮሃንስ ብዛዕባ ናይ ፍቕራዊ ህይወታ ወይ ብሕታዊ ዝምድናኣ ዝገልጽ ህዝባዊ ሓበሬታ የለን። ሊሊ ሙሉእ ኣቓልቦኣ ኣብ ምዕባለ ሞያኣን ስፖርታዊ ህይወታን ጌራ ትርከብ። እቲ ምስ ስድራ ቤታ ዘለዋ ጥቡቕ ዝምድናን እቲ ካብኣቶም እትረኽቦ ቀጻሊ ደገፍን ኣብ ሜዳ ንኽትዕወት ወትሩ ዓቢ ተራ ይጻወት። ኣብ ስፕሪንግፊልድ ቨርጂኒያ ተበጊሳ ብኤርትራዊ ውርሻ ተደሪኻ ኣብ ሆላንድ ሰኒቓ ሎሚ ኣብ መድረኻት ኤውሮጳን ዓለምን ትበርህ ዘላ ኮኸብ ሊሊ ዮሃንስ ህያው ምስክር ናይ ጻዕርን ተውህቦን እያ። ጉዕዞኣ ጌና ኣብ መጀመሪ እዩ ዝርከብ። ኩዕሶ እግሪ ዓለምና ድማ እዛ ሓዳስ ኮኸብ ንኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ንዝመጽእ ዘመናት ክትገዝኦ ብዓቢ ተስፋ ትጽበላ። ኣገረምትን ታሪኻውን ፍጻሜታት ጉዕዞ ሊሊ ዮሃንስ ምስ ንዕዘብ ቀዳማይ ሊሊ ዮሃንስ ብሜሲ ምምራጻ ተራ ናይ ስፖንሰር ምርጫ ኣይነበረን። ኣብቲ ሜሲ ዝመረጾም 10 ተስፋ ዘለዎም ተውህቦታት ሊሊ ሓንቲ ካብተን 2 ደቂ ኣንስትዮ ጥራያ። እዚ ድማ ሜሲ ኣብኣ ዝረኣዮ ተውህቦ ጾታ ብዘየገድስ ኣብ ዝለዓለ ደረጃ ምስቶም ዝበለጹ መንእስያት ደቂ ተባዕትዮ ዓለም ክትወዳደር ዘኽእል ዓቕሚ ከም ዘለዋ ዘረጋግጽ እዩ። እቲ ምርጫ ኣብ ፍሉይ ናይ ጸወታ ረኣይን ምፍጣርን ዘተኮረ ስለ ዝነበረ ሜሲ ኣብ ልዕሊ ሊሊ ዮሃንስ ንዕኡ ዝመስል ናይ ፕሌይሜከር ክእለት ከም ዝረኣየላ ዘርኢ እዩ። ካልኣይ ኣያክስ ኣምስተርዳም ሓንቲ ካብተን ብምፍራይ ተውህቦ ዘለዎም ተጻወቲ ዝፍለጣ ክለባት ዓለምና እያ። እዛ ክለብ እዚኣ ንሓንቲ ጓል 15 ዓመት ፕሮፌሽናል ውዕል መሃባ ኣብኣ ክሳብ ክንደይ ዓቢ እምነት ከም ዘለዎም ዘርኢ እዩ። እቲ ውዕል ንመጻኢ ታጋንታ ኣብ ሊሊ ከም ዝህነጽ ዝገበሮ ምልክት እዩ ነይሩ። ንሳ እቲ እምነት እቲ ብብቕዓት ክትመልሶ ነዊሕ ኣይወሰደላን። ኣብ 16 ዓመት ዕድሚኣ ኣብ ቻምፒየንስ ሊግ ምጽዋታ ኣብ ልዕሊ ዝኾነት ጋንታ ኣይተረኣየን። እቲ ጸወታ ኣብ ልዕሊ ፓሪስ ሴንት ጀርሜን ሓንቲ ካብተን ኣብ ኤውሮጳ ዝበለጻን ብከዋኽብቲ ተጻወቲ ዝተመልአትን ጋንታ እዩ ነይሩ። ኣብ ከምዚ ዓይነት ጸቕጢ ዝመልኦ ዓቢ መድረኽ ከም ጀማሪት ተሰሊፋ ብዘይ ፍርሒ ምንቅስቓሳ ነቲ ኣብ ንእሽቶይ ዕድሚኣ ዘሎ ናይ ኣእምሮ ብስለትን ጥንካረን ዘርኢ ፍጻሜ እዩ። ሽልማት ዮሃን ክራይፍ ኣብ ሆላንድ ካብ ዘለው ዝኸበሩ ሽልማታት ሓደ እዩ። ኣብ ዓመተ ጸወታ 2023-24 ንፈለማ ግዜ ንደቂ ኣንስትዮ ኤሬዲቪዜ ማለት ናይ ሊግ ሆላንድ ክወሃብ ምስተጀመረ ሊሊ ዮሃንስ ናይ መጀመርታ ተሸላሚት ኮይና ታሪኽ ሰሪሓ እያ። ነዚ ሽልማት እዚ ተሸለመት ናይ መጀመርታ ጓል ኣንስተይቲ ብምዃን ድማ ነቲ ፍጻመ ዝያዳ ታሪኻዊ ክብሪ ሂብዎ እዩ። እዚ ኣብ ምሉእ ሊግ ሆላንድ ካብ ኩለን ተጻወቲ በሊጻ ከም ዝተረኽበት ዘመስክር እዩ።
ብዙሓት ተጻወቲ ንሃገራዊት ጋንታ ወኪሎም ክጻወቱ ዓመታት ይጽበዩ ምስተጸምበሩውን ተሰለፍቲ ንክኾኑ ተመሳሳሊ እኳ እንተዘይኮነ የግዳስ ግዜን ብቕዓትን ይሓቶም እዩ ምስተሰለፉውን ሸቶ ንኸመዝግቡ ነዊሕ ግዜ ይወስደሎም ሊሊ ግን ኣብ ናይ መጀመርታ ጸወታ ንሜዳ ድሕሪ ምእታዋ ኣብ ውሽጢ 7 ደቓይቕ ጥራያ ሸቶ ከተመዝግብ ክኢላ እዚ ፍጻሜ እዚ ኣብ ዝለዓለ ደረጃ ንኽትጻወት ድልውቲ ምዃናን ኣብ ትሕቲ ጸቕጢ ውጽኢታዊት ክትከውን ከም እትኽእልን ዘርኢ እዩ እታ ዘመዝገበታ ሸቶ እውን እንተኾነት ተራ ሸቶ ይነበረትን ብዘደንቕ ቅዲ ዝተመዝገበት እያ ነይራ ኣብ ኣካዳሚ ኣያክስ ተጻወቲ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ቶታል ፉትቦል ዝበሃል ናይ ጋንታ ምንቅስቓስን ስርዓትን ፍልስፍናን እዮም ዝዓብዩ ሊሊ ግን ናብዚ ስርዓት እዚ ናይ ውልቃ ፍሉይ ቅዲ ምጽያ እያ እቲ ብዙሕ ድሪብሊን ምግባርን ሓደገኛ ኳዓሳሱ ናብ ቅድሚት ንምሕላፍ ሓደጋ ምውሳድን ኣብቲ ዝበዝሕ ግዜ ብስርዓት ዝምራሕ ናይ ሆላንድ ጸወታ ፍልይ ዝበለት ክትከውን ገይርዋ እዩ እዚ ድማ ኣብ ልዕሊ እቲ ዝተምሃረቶ ታክቲካዊ ዲሲፕሊንን ናይ ውልቃ ተፈጥሮኣዊ ተውህቦን ከም ዘለዋ ዘረጋግጽ እዩ እቲ ሊዮነል መሲ ንሊሊ ዮሃንስ ኣብቲ ናይ 10 መጻኢ ወለዶ ዝርዝሩ ምእታው ተራ ናይ ስፖንሰር ውሳነ ወይ ድንገታዊ ምርጫ ኣይኮነን እዚ ኣብ ዓሚቕ ናይ ኩዕሶ እግሪ ፍልስፍና ዝተመርኮሰ ብስትራቴጂ ዝተሰነየ ኣብ ፍሉይ ብቕዓት ዘተኮረ ውሳነ እዩ እዚ ምርጫ እዚ ብኸመይ ከም እተኻየደን ሊሊ መለክዒታት ናይ ሜሲ ብኸመይ ከም ዘማልኣቶን ንምርዳእ ነቲ መስርሕነት ፍልስፍናን ክንዕዘቦ ክንፍትን ኢና እዚ ምርጫ እዚ ናይ ሓባር ውጽኢት ማለት ናይ 3 ሓይልታት እዩ ኣዲዳስ ስካውንቲን መርበብ ከምኡውን ናይ መወዳእታ ናይ ሜሲ ውሳነ እቲ ቀንዲ ወፍሪ ዝኾነ ሜሲ ፕላስ 10 ፕሮጀክት ብኩባንያ ኣዲዳስ ተበገሰ እዩ ዕላምኡ ውርሻ ማለት ሌጋሲ ሜሲ ምስቲ ናይ መጻኢ ወለዶ ተውህቦ ንምርኻብን ኣብ ዙርያቲ ሓድሽ ሳእኒ ማለት ሜሲ ጥራይ ዝለብሶ ሳእኒ ኣዲዳስ ዝኾነ F50 VIS TN ሓያል ናይ መሸጣ ወፍሪ ንምክያድ እዩ ኣዲዳስ ከመጀመርታ ንብዙሓት ተስፋ ዝህቡ መንእሰያት ኣብ መላእ ዓለም ዝከታተል ሰፊሕ ናይ መለለይ ተውህቦ ማለት ስካውትስ መርበብ ኣለዎ እዚ ናይ ኣዲዳስ መርበብ ብመሰረት ዳታን ትንተናን ሓደ ሰፊሕ ዝርዝር ናይቶም ዝበለጹ መንእሰያት የዳሉ ድሕሪኡ እዚ ዝርዝር እዚ ኣብቶም ንቅዲ ሜሲ ዝውክሉ ተጻወቲ ጥራይ ንኸተኩር ይግበር ኣብዚ ደረጃ እዚ እቲ መለክዒታት ካብ ተራ ጎል ንምምዝጋብ ንላዕሊ ናብ ጸወታ ናይ ምፍጣር ክእለት ይቕየር እቲ ተጻሪዩ ዝሓለፈ ዝርዝር ናብ ሊዮነል ሜሲን ናብቲ ናይ ምኽሪ ጋንቱን ይቐርብ ኣብዚ ድማ እቲ ውሳኔ ውልቃዊ ዝኸውን ሜሲ ቪድዮታትን ጸብጻባትን ናይቶም ተመሪጾም ዘለው ተጻወቲ ይምርምር ኣብ መወዳእታ ድማ ነቶም ንሱ ብውልቂ ዝኣመነሎምን ምስ ፍልስፍንኡ ዝሳነዩን መጻኢ ኣለዎም ዝበሎም 10 ተጻወትን ይመርጽ ስለዚ ሊሊ ዮሃንስ ነቲ ናይ ሜሲ መለክዒታት ብኸመይ ኣማሊኣቶ ሜሲ ዝደልዮ ዓይነት ተጻዋታይ ካብቲ ልሙድ ወጻኢ እዩ ንሱ ኣብ እምሮ እምበር ኣብ ኣካል ጥራይ ዘተኩር ኣይኮነን ሊሊ ነዚ ፍሉይ መለክዒታት ሜሲ ብኸመይ ከም ዘማልኣቶን ተረኣ ተዓዚብና ድማ እቲ ዝዓበየ መለለይ ሜሲ ካብቲ ካልእ ተጻዋታይ ሓንቲ ስጉምቲ ቀዲሙ ናይ ምሕሳብ ክእለት እዩ ኣብ ሜዳ ኣብ ግዜ ጸወታ ኣብ ኣዝዩ በዳሂ ዝኾነ ቦታ ኮይኑ ካልኦት ዘይርእይዎ ዕድል ናይ ፓስ ናይ ምርኣይ ብልሒ ኣለዎ ሊሊ ዮሃንስ ድማ ሜትሮኖም ማለት ኣከፋፋሊትን ተቋጻጻሪትን ናይ ሓንቲ ጋንታ እያ ካብ ማእከል ሜዳ ኮይና ነቲ ጸወታ ከተህድኦ ወይ ድማ ከተፍጥኖ ትውስን እቲ ንተኸላኸልቲ ዝስንጥቕ ማለት ፋይናል ፓስ ናይ ሊሊ ኣዝዩ ዘደንቕ እዩ ኣብ ሆላንድ ኣብ ዝነበረትሉ እዋን ብኽእለት ጸወታ ናይ ምንባብ ዓቕሚ ትፍለጥ ነይራ ሜሲ ነቲ ኣብ ውሽጢ ሜዳ ዝህሉ ጸወታ ከተንብብን ክትውስንን እትኽእል ኣእምሮ ረኺቡላ ብዘይካዚ ኣብ ግዜ ጸወታ ኩዕሶ ምስ እግሪ ሜሲ ክትራኸብን ከላ ልክዕ ከም ማግኔትያ ትጣበቕ እቲ ኣብ ትሕቲ ጸቕጢ ብብዙሓት ተኸላኸልቲ ተኸቢቡ ኩዕሶ ሒዙ ዝገብሮ ምንቅስቓስ ንዕኡ ፍሉይ ይገብሮ ሊሊ ድማ ብሰንክቲ ምስ ኣሕዋታ ኣብ ንእሽቶይ ቦታ ማለት ቤዝመንት ናይ ገዝኦም ተካይዶ ዝነበረት ናይ ግዜ ህፃንነታ ናይ ነዊሕ ልምምድ ኣብ ጸቢብ ቦታ ኩዕሶ ናይ ምቁፅጻርን ብቕልጡፍ ናይ ምዝዋርን ፍሉይ ክእለት ኣማዕቢላ እያ እቲ ኩዕሶ ሒዛ እትገብሮ ምንቅስቓስ ፍጥነት ዘለዎን ተፈጥሮኣውን እዩ ሜሲ ነቲ ኣብ ትሕቲ ጸቕጢ ኮይንካ ንኩዕሶ ብፍቕሪ ማለት ብዘይ ናይ ስነ ኣእምሮ ምርባሽ ናይ መሓዝን ካብ ተኸላኸልቲ ኣሽኪዕካ ናይ ምምላጥን ጥበብ ረኺቡላ ብዘይካዚ ኣብ ካልእ መለክዒ ሜሲ ንውሑስ ጸወታ ዝመርጽ ተጻዋታይ ኣይኮነን ወትሩ ነቲ ጸወታ ዝቕይር ስጉምቲ ንምውሳድ ይፍትን ብድሪብሊንግ ንሰለስተ ተኸላኸልቲ ምሕላፍ ወይ ነቲ ሓደ ሚእታዊት ዕድል ጥራይ ዘለዎ መስተኺ ቦታ መሪጽካ ምሃብ
ناتو ملليو ليلي يوهانس أبنا يوهان كرايف ناي هاجر هولاند ليج شلمات معواتا نبينو مسكريو ناي قدم تتعواتا يوهان كرايف أبو فتراوي كعصو اقريو ليلي نزي شلمات كتوسد زباقعات كابتن كالوات تتعواتين العلي unexpected ويدما زي تتبخايو من كساقات سلا تقبريو حدقا كتوسدن بولك اوي كإلتان حدث اوتا كتوسنون تدفر ميسي نتي كاب سرعات وطيخا بولك اوي بالحات نحدث اوتا خد كيرو زحقز تبعات رخيبو الله اب كالق ملك انت رامت إناون ميسي كاب 17 عامت عدميو اب لعليو زنبره عالم لخاوي تغطي تتاويريو اتي اب عبيت مدرخات كم فتصامي تشامبيونز ليج ويدما وانج عالم زرأيو هدات نعوتون نزبزح تشلامي بالون دي اور كخونن بقيوم ليلي اب 16 عامت عدميا اب تشامبيونز ليج انصار بي اس جي مقطاما اب 16 عامت عدميا نشلمات يوهان كرايف معواتا اب ناي مجمريا هاغراوي صوتا اون اب 7 دقيق شتو ممزغابا ازخلو اب وشتي بزخونه صاطي كمزي تسنابد زرئيو ميسي نتي اب لعل عدميا زلو بسلتن اب وسنتي دقائق زوسن هداتن رخيبولا ميسي نليلي يوهانس زمرصا غوالن ستيتس لزخونت وي امريكاويت سلازخونت راي كونتن اتقند مخنيات ليلي يوهانس نتي ميسي زامنلو نلعل 10 عامت زتكبرون فلسفنا كعصو اغري بغبري سلا اتوكليو نسا كعصو اغري ناي امرون طببن صوتامبر ناي غلبتن فتنتن طراي كمزي كونه تمسكر هياو ابنتيا اب قد صوتا اب ناي صوتا اتحساسبا كمون ابتي اب نيشتي ادميا تريو زلا بسلت ميسي نصبراق ناي غزا رئسو ناي نسنت زمنو يرئي يخون سلازي اتمرጫ ناي حدا تصاوتاي مسكرنت نخالق تصاوتايو نغوس نمصايت نغستي مزيزوا ليلي يوهانس ولاكوا بوغعي مزخونه ايرتراوي سبورتاوي محبر وي فيدريشن بقطتا ركبا يحلوا اتمس حزبي ايرترا بفلاي دما اب سدد زنبر حزبي زلوا ركب جن ازي طبقن بسمعيت تاساسرنيو اب زخونه اوان ليلي حدش عوت كتمزغبن كلا نابنت اب اياكس مس هاغراويت غانتا امريكا وي بميسخت مرصن كلا محبراوي مراقبيتات ايرتراويان بزعبا اب زغلصو صحفات سئلتاتن فيديوتاتن يزرغحو ايرتراويان اب ملا عالم سئلاننا لطفو حبنا وراسي دمنا كرعتنا زيغانا بزبلو قالات كرعتهم يغلصولا اب تحت صحفاتا زركب ناي بانديرا ايرترا ملكتا دما ناي زمر ايايو نبوزحات منسيات ايرتراويان اب سدت نزعبيو ليلي ناي عبي تسفان متبابعن ملكتيا حنت خابهم اب زلعل درجه عالم بصيحا كريين كلو نساتهم اب زمرصو مويا كعوتو كم زخلو زتبابع هياو ابنت خونم بز مخنيات زي اب مونغوليلن محبرسب ايرتران حدا زي تصحفه وعل الله نسا اب ميدا كتبرهن كلا حدا حزبي بملؤ اب دحريا دويلو كم زتبابعن بعوتا كم زحبنن تفلط يا نساتهم دما اب عالم لخاوي مدرخ سمومن بهلومن باونتا زلعل امباسادر كم زرخبو يامنيوم نيليلي يوهانس ايرتراويت مخانا حدا خابتوم اب زرزر زاتو زرزر سمات راي كونن زي نمننتا زهانصه نتوهبا تاريخاوي مسرت زهابه نغعزا دما بتبغسو زملئ عميق ورشايو نسا نزو ورشازي بعبي كبري تحبنلو اب عوتاتا دما تنصبارقو محبرسب ايرترا دما كم ناتو فرغيرو بموساد بعوتاتا يحبنن يخرعن زخبركم تخاتلتنا نايلومي تحزو مدب سبورت ابزي نزازم از مدب زين تفتيخمو لايك ناب كل خباص احدما شير كتغبرو نلابو سسنايوم